نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد جاءكم من الله نور وكتاب مبين. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين. والحمد لله رب العالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما، رب زدني علما، رب زدني علما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. منی واجہ و دوست و براتاں، سیرت ءِ موضوع قسط وار اور ترتیب ءَ گوں ما چلگا ایں۔ مروچی پنچمی قسط ایں سیرت ءِ موضوع ءِ۔ اگر شمارا یاد بہ بی، گوستگیں جمعہ من وتی بیان ادا ختم کتگا کہ اللہ ءِ رسول ءِ سرا وحی اتک، جبرائیل علیہ الصلوۃ والسلام ظاہر بوت، قرآن ءَ را آورت و پیش کنگ بوت، اللہ ءِ رسول ءَ را اور ہمے حکم دیگ بوت کہ تو بوان۔ اولی حکم کہ واجہ ءَ را دیگ بوت، آ ایش ات کہ اللہ ءِ مزنی و تعلیم ءَ چہ بعد اولی حکم کہ آ دیگ بوت نماز ءَ۔ جبرائیل علیہ الصلوۃ والسلام ءَ وضو کت، پاک پیغمبر ءَ را پیش داشت، اے رنگ ءَ وضو کناں۔ اور واجہ ءَ را نماز ءِ وانینگ ءِ سوج ہم جبرائیل علیہ الصلوۃ والسلام ءَ دات۔ شروع ءَ ابتدائی کہ نماز کہ اللہ ءِ نبی ءَ ونتگاں، دو رکعت فجر ءِ بوتگاں، دو رکعت عصر ءِ بوتگاں۔ صحیح قول مطابق۔ تو ای واجہ ءَ را نماز ءِ تعلیم دیگ بوت اور وضو ءِ سوج دات، وضو ءِ کنگ ءِ طریقہ جبرائیل ءَ سوج دات، اور واجہ ءَ را نماز وانگ ءِ طریقہ را سوج دات۔ تو ہمے پیما منی واجہ و دوست و براتاں، ای منی و تئی واسطہ یک سبقے۔ اچو کہ پاکی پیغمبر ءَ را جبرائیل علیہ الصلوۃ والسلام ءَ آئی ءَ را وضو ءِ طریقہ را، نماز ءِ طریقہ را واجہ ءَ را سوج دا، منی و تئی سرا لازم ایں کہ من و تو ہم اللہ ءِ دین ءَ را بسکی ءُ نماز ءِ طریقہ، نماز ءِ وانگ ءِ طریقہ، وضو ءِ طریقہ، کجام چیز ءَ چہ نماز ءِ توکا نقص کے، نماز پروشی، منی تئی سرا لازم ایں کہ من تو اشانا بسکاں۔ اچو کہ جبرائیل واجہ ءَ را سوج دیگ ءَ، پدا واجہ ءَ را امت ءَ را سوج داتا۔ نوں امت ءِ سرا لازم ایں ہمے چیز کہ واجہ ءَ گوشتگاں، بیان کتگاں، سوج داتگاں، امت اشانا بسکی اور اشانی سرا عمل بکن، کامیاب بی۔ بلے مرچی ما گوشیں مارا باقی چیزیں تو واسطہ ٹائم است، کاروبار ءِ واسطہ ٹائم است، تجارت ءِ واسطہ مئے کرا ٹائم است، مزدوری ءِ واسطہ مئے کرا ٹائم است، بلے اللہ ءِ راہ ءِ دراگ ءِ واسطہ یا دین ءِ سکگ ءِ واسطہ مئے کرا ٹائم نیست ایں، مئے کرا وقت نیست ایں۔ ما گوشیں مئے کاروبار متاثر بی، منی پلان چیز متاثر بی، پرچا کہ مئے نزدیکا دینارا ہچ اہمیت نیستے۔ اگر منی و تئی نزدیکا دینارا اہمیت ببوتیں، گڑا من و تو ہم وتی جان و مال و کاروبار درست قربان کتگ اتاں دین ءِ خاطر، اللہ ءِ رضا ءِ خاطر۔ چار پیسہ ءِ خاطرا مردم وتی اولاد، جان، چوک، مات، پت درساں یلہ دیاں، پوریں عمرا دبئی و مسقطا گوازیناں۔ ادا پت یا مات وفات بوگا انت، چک مات و پت ءِ جنازہ ءِ توکا شرکت کت نہ کنگا انت، پرچا آ ڈنی ملک ءَ پردیس ءِ تہا کپتا۔ ادا پوتگی مسئلہ بوگا انت، رشتہ دار ءِ سور بوگا انت، آ ڈنی ملک ءَ ادا شرکت کت ہم نہ کن۔ اے درائیں چیزاں من و تو یلہ دیاں۔ وھدے کہ اگاں دین ءِ مسئلہ بہ بی، دین ءِ بابت ءَ من و تو گوشیں، واجہ اے کجا ثابت ایں اللہ ءِ راہ درا چلا برو، چارما برو۔ اے کافراں دعوت دیگی، اے پلان کنگی، من تو ہزاراں ہیلا بہانہ درگیجیں۔ تو اللہ ءِ نبی ءَ وتی دعوت دات بی بی خدیجہ رضی اللہ تعالی عنہا را۔ جنی آدمانی توکا درساں چی ساری بی بی خدیجہ مسلمان بوت۔ مردینانی توکا درساں چی ساری حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ مسلمان بوت۔ گونڈوانی توکا درساں چی ساری حضرت علی رضی اللہ تعالی عنہ مسلمان بوت۔ غلامانی توکا درساں چی ساری زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ مسلمان بوت۔ اچو کہ منی واجہ دوست و براتاں، دین ءِ سکگ مردین ءِ واسطہ لازمی، ہمے پیما جنی آدمانی واسطہ ہم لازمی۔ اولی دعوت واجہ وتی لوگا را دات، بی بی خدیجہ را دات۔ بی بی خدیجہ مسلمان بوت، اسلام ءِ توکا داخل بو، واجہ ہمراہی نماز وانگ لگت، واجہ نماز وانگ طریقہ سوج دا۔ نوں من و تو بچاراں، من و تو وتی جن و چکاں چی بے خبریں دین ءِ معاملہ ءِ توکا، باقی معاملہ ءِ توکا نہ۔ نہ وت دین ءَ سکیں، نہ کہ وتی اولاد ءَ سکارینیں۔ اے بابت ءَ قیامت ءِ روچ اللہ پاک من و ترا را جست کن، اے گپ ءَ یاد بکن۔ اے نہ کہ من تو وترا بری و ذمہ سمجھیں۔ اگر اے لازم ضروری مہ بوتیں، اللہ ءِ نبی ءَ گڑا بی بی خدیجہ را دعوت نہ داتگ، آئی نماز ءِ بابت ہم نہ گوشتگ اور آئی را کلمہ ءِ بابت ہم نہ گوشتگ۔ وھدے کہ ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ مسلمان بوت، ابوبکر صدیق ءَ دعوت دیگ شروع کو، پنچ مردم آورت و اللہ ءِ نبی ءِ کرا پیش کو، یا رسول اللہ، اے مرچی منی روچ ءِ کمائی آں۔ من اشانا دعوت دات، اشاں کلمہ بوانینی، من تیار کتگاں۔ اللہ ءِ رسول 3 سال ءَ چیرکائی دعوت دیگا ایں۔ 3 سال تک چیرکائی دعوت بوگا ایں۔ تو ہمے پیما من واجہ دوست و براتاں، طلحہ رضی اللہ تعالی عنہ مسلمان بوت۔ طلحہ گوشیت کہ من شام ءَ شتگ اتوں تجارت ءِ غرض ءَ، یک راہبے ءَ آواز دات، شمئے توکا مکہ ءِ حرم ءِ نندوک والا مردم ہستے؟ من اتکو او منو۔ گوشی، احمد ظہور بوتہ، ترا معلومی؟ من گو، احمد کئیں؟ شی، احمد ای امت ءِ آخری نبی ایں۔ ای ماہ ہما ماہ کہ ای ماہ ءِ توکا آئی ظہور بوگے ماہ ایں۔ پشت نہ کپے۔ طلحہ گوشی، من اتکوں وھدے کہ مکہ، منا معلوم بو بیا کہ محمد بن عبداللہ نبوت ءِ دعویٰ کتا اور مردماں دعوت دیگا، من شتوں ابوبکر صدیق ءِ کرا۔ ابوبکر صدیق ءَ منا سمجھائینت، سوج دات، چہ اللہ ءِ آخری اور سچائیں نبی ایں، چہ من کلمہ وانت و مسلمان بوتوں۔ خالد بن سعید رضی اللہ تعالی عنہ گوشیت، من شپا واب گندگا اوں۔ واب ءِ تہا ای گندگا اوں کہ بلائیں آسے، منی پت منا دکا دیگا ایں آس ءِ نیمگا۔ تو واجہ منا گت و آسا چی بچارینت۔ وتی واب ابوبکر صدیق ءَ را پیش کت، نام گپت۔ ابو بکر صدیق ءَ گوشت، تئی واب تعبیر کنگ نہ لوٹی، تئی واب ظاہر ایں۔ تو اگر لوٹے ما آسا چی ببچی، جہنما چی ببچی، گڑا کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ بوان۔ سید گوشی، من کلمہ وانت، منی پتا منا سزا دا، منی پتا منا جت۔ من گو ابا ہر ڈول بکن، من کلمہ یلہ ندی، دین اسلام یلہ نکنی۔ چہ آخر کار منی پتا منا لوگا چی کلینت۔ او منی پت بیمار بوت۔ پتا سوگند وارت، اگر من شر بوتوں نا، صحیح بوتوں، نہ مرتوں، ما محمد آرا نعوذ باللہ ختم کنی تاکہ ای مردمان گمراہ کنگا ایں۔ شی من گو یا اللہ، منی پتا ای بیماری توکا صحت یاب مکا، موتی بدے۔ پرچا کہ ایشی ای وڑیں بد نیتی داشتا، منی پت ہمیں بیماری توکا مرت۔ منی واجہ دوست و براتاں، تو ہمیں پیما ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ مسلمان بوت، صہیب رضی اللہ تعالی عنہ مسلمان بوت، عمار رضی اللہ تعالی عنہ مسلمان بوت۔ نو شمارا معلوم ببی، اسلام چی ساری چی چی بوگا ایں، چی کتا اشاں۔ ظاہرا انسان بوتگاں شکل و صورتا، باقی آنی حرکات، آنی سکنات، آنی عادات، آنی کردار جانوراں چی ہم گندتر و بدتر بوتگاں۔ جانور ہم چو نہ کنت۔ اے قوم ءِ سرا کس حکومتی ءِ کنگا تیار نہ بوتا۔ اللہ وتی نبی ءَ را دیم the, برو اے قوم ءِ سرا منت بکن۔ اے قوم ءَ را گمراہی ءِ چاتا چی بکش۔ روشنائی ءِ نیمگا بیار، نور ءِ نیمگا بیار، جنت ءِ نیمگا بیار۔ واجہ منت شروع کو، آنی خرابی چی بوتگاں، کمکے گوش دارے۔ ہچو کہ گمراہ بوتگاں، جنین و مردینا ننگائی حالتا کعبۃ اللہ را طواف کتا۔ ایشی ءَ چہ دگہ مستریں گمراہی دگہ چی؟ ایشی ءَ چہ باوجود یکے ءَ وتی پاد راہ ءِ سرا ایر کتگاں، منا چہ دگہ مستریں بدمعاش ہست کہ بیت منی پادانا سرگوز بکن؟ کسی ءَ طاقت ہست بے منی پاداں سرگوز بکن؟ دومی مردم آئی پادانا گڈتا، تو وترا بلائیں بدمعاشی کنے۔ اگر منی اشترا تئی اشترا چی ساری آپ وارتا، مسئلہ ہی نہیں۔ اے جنگ پشت در پشت چلتا، پرچا کہ تئی اشترا، تئی جانورا، منی جانورا چی پرچا پیسر آپ وارتا۔ زمینانی جنگ، حسب و نسب جنگ، دولت جنگ، وت ما وت بوتا۔ اور ہمیں پیما مردمارا قتل کتا اور آئی سرے توکا شراب وارتا۔ اگر منی اشتر اتکا تئی باغ ءِ تہا، پس اتکا پترتا، گڑا ایشی ءَ گتا اشتر ءِ ہما ماہگاناں گوداناں برتا، مالک ءَ معلوم بوتا اتکا اے مردم ءَ را قتل کتگے۔ بایدیں اگر یک جانورے تئی پلے توکا آتک، طریقہ کار ہمیشی آئی ءَ را بند بدار، آئی مالک کیت آئی ءَ را بگو وتی اشتر ءِ گرودار ءَ بکن، منا نقصان دیگا ایں۔ اے طریقہ کاری۔ انا، یا اشتر ءِ پاد جتا، یا آئی ءَ را زخمی کتا، یا کہ آئی ءِ گودانا برتا۔ اے آنی کار بوتگا۔ دزی اور رہزنی اے عام بوتا۔ دزی ہم بوتا اور رہزنی ہم بوتا۔ دزی ہمائی ءَ را گوشگ بی کہ تو چیروکا چیزے دزی بکنے۔ رہزنی ہمیشی کہ گویا تو سر عام دیم پہ دیم زبردستی کہ بیائے آئی یکے مالا پچ بگرے، آئی چیزا را ببرے، ایشی نام رہزنی۔ اے دوئیں چیزاں رہزنی عام بوتا۔ اے نہ چیرکائی بہ چیزی ببر۔ انا، اگر آئی دوست بوتا بس، ہاں، بدے، نہ داتا ترا کشتگیں۔ اچو کہ مرچی باندا بوگا ایں۔ آ ڈلی موبائل خاطرا، سائیکل خاطرا، دی سر تپنگ دارے بی بدے، اگر مدے ترا جام۔ مردے گوشی، عید گوشی، باندا عیدی منا گونڈوانی گود گونا۔ درزی کشتگا، ما روگا وتی لوگا شیپے توکا پترتوں، کورے آ دستگی، من دیما دور کشاں۔ پیسہ ہی برتا، مسئلہ ہی نہیں۔ سائیکل ہی بو، مو مسئلہ ہی نہیں۔ مو بلے ہمیں منی گونڈوانی گود مانا ہمیشہ منا بدے۔ باندا عیدی نوں ما ایشی واسطہ دی کس نوں گود ایشاں نہ رسی، تکلیف باں، پریشان باں۔ گونڈو نوکیں گود گورا کنا اور ایشاں مبی۔ منی سائیکلا برے، پیسہ برے، ہچ پرواہ نہیں۔ بلے منی چوکانی گوداں مبرے۔ باندا عیدی۔ گوشی زانا مئے چوک عیدی گود نہ لوٹاں۔ انسان درندہ بی، ہمیں ڈول بی منی واجہ دوست براتا۔ برو مزدوری بکنا۔ تو ہمیں پہ منی واجہ دوست برات، اگر جنی آدمی گوزگا بوتا، لاپور جنی آدمی شرط لگائیں تا۔ اشیا گوشتا یہ لاپے توکا چک جنکیں، آئیے گوشتا بچکیں۔ آ جنی آدم لاپارا تل کتا، درتا چارتا چک جنکیں یا بچکیں، یہ وڑ گمراہ بوتگا۔ دین نبی، دین منت نبی، مردم ہمیں ڈول گمراہ بی۔ وہدی اگر کسی ء 100 اشتر بوتگاں، کسی اگر 100 اشتر بوتگاں، گڑا یک اشتری چمارا تراکینتا وت۔ ما ای ڈول مکنی، میں مالا را نظر لگی۔ منی 100 اشتراں اگر یکے چماں ما کور مکنی، منی مالا را، منی دولت را نظر لگی۔ آئی گتا ای بی زبانی جانورے چمانا کشتا، کور کتا، تراکینتا، تاکہ منی مالا نظر ملگی۔ ای ڈول گمراہ بوتگا۔ سود ء کاروبار بوتا۔ کسے اتکا تئی کرا، واجہ ما ضرورت مند اوں، منا پیسہ بدے۔ گوشی من ترا پیسہ دیں، تو منا چچو برزا پدا بقایا پیسہ دیے۔ یعنی کہ من تئی کرا اتکو، من 1000 کلدار وام بدے، من ترا 1000 وام دیں، تو منا پہ برزا کے چچو دیے۔ آ مجبور بوتا، گوشتا فرض کا من ترا 2000 دیں، زرتگی تئی کرا 1000 کلدار وام، پدا یہ واپس کنگی 2000۔ ای سودی، ای ناجائزی، ای حرامی۔ قرآن و حدیث چہ ثابت ہے۔ چاہے لین دینا بینک کنتی ہم حرامی، چاہے تو وت کنے ہم حرامی۔ اگر یکی کہ تئی کرا وام زوری 1000 کلدار، آئی 1000 کلدار تو دات، پدا آئی ہم ہمی 1000 کلدار واپس تر دیگ لوٹی۔ ای جائزی۔ وام دیگ ای ثوابی۔ تو گوشے واپسی منا 2000 بدے، اگر تو پلان ماہ نہ داتا، گڑا دی 200 کلدار دی جرمانہ تا لگی، ای حرامی سودی۔ تو منی واجہ دوست و براتاں، ای خرابی ہم آنی تہا بوتا۔ سود کاروبار، شراب ورگ، زنا، ای عام بوتا۔ اگر کسی شراب نہ وارتا، گویا زنا نہ کتا، گوشتگی نامردی۔ انچو کہ مرچی و باندا میں ڈول بوگا ایں۔ کسے کہ خرابیاں مکا، ما ایرا نامرد لیکیں۔ کسے اگر ای خرابیاں چی دور بی بی، ما ایرا نامرد سمجھیں۔ اور اگر اور نہ بوتا، گڑا چون کتا؟ منی واجہ دوست و براتاں، پسے لٹکارا اشکیں کاہ بستا، ہمے بسمجھ کہ پیش بستا، کاہ بستا، ایشرا روک کتا۔ اینو کاہ روکاں، ای جانور لٹک سوچگائیں، پریاد کنگائیں، پلینگگائیں، ادا تچی، اودا تچی، شی ای ڈول کنے، گڑا ہور بیتی۔ مرچی ہم مسلماناں توکا ہمے وڑی خرابی بازیں، بدپیلی، یکی وجی چم جاں، یکی وجی پلان چیز بی، ای مسئلہ کہ یکی وجی پیشی گندے، سفر مکاں، ای درست مئے لوگانی توکا موجود آں، ای بیماری و ای خرابی۔ حالانکہ واجہ اے اللہ وتی نبی ءَ را دیم the ہمے خرابیانی ختم کنگ ءِ واسطہ۔ آہاں کہ واجہ ءِ گپ ءَ را زرت و خرابی یل داتا، کامیاب بوتا، آہاں نہ زرتا، ناکام بوتا۔ ما بھی ہمانی رندگیری کنگا کہ ہما کہ ناکام بوتگا، واجہ ءِ دعوت ٹکرائینتا، من تو بھی ہما ڈول کنگا، من تو بھی ہما ڈول کنگا۔ اشان ہچ اسلام ءِ توکا ای بدپالی، اشان ہچ حیثیت نہیں، منی واجہ دوست و برات۔ چو بھی پلان بھی آ بھی، اشان شریعت ءِ توکا ہچ حصہ نیستے۔ او 360 بت کعبۃ اللہ ءِ توکا ایر بوتا۔ ای مئے ہورے کدائیں، ای مئے روزی کدائیں، ای مئے اولاد دیگے کدائیں، ای مئے پلان مسئلہ حل کنگے کدائیں۔ 360 بت کعبۃ اللہ ءِ تہا بوتا۔ اگر سفرے ءَ شتگاں، گڑا گونڈکیں سنگ تراشتا، بت بنائینتا، اشاناں جیبا کتا، سفرا شتگاں، گڑا اگر مسئلہ ای و مشکلی در پیش اتکا، گڑا ہمے بتارا کشتا، ایشی دیما جکتگاں، ایشی توار جتا۔ مرچی مسلمان ہم اللہ ءِ در یل داتا، زیارتانی سرا روتی، ہمودا کول کا، ہمودا منت کا، ہمودا پس کشی، ہمودا چکے سرا ہم سائی۔ گوشی، ما درساں چہ مستریں اور شتریں مسلمان منو۔ شرک ہمیشی نام ایں، کفر و انکار ہمیشی نام ایں۔ اے نہیں کہ مشرک خدا را نہ منی، مشرک ہم خدا منی کہ زمین و آسمان اللہ بنائینتگا۔ آ گوشی اللہ ءِ ہمراہی ءَ اے ہم کننگو۔ کسی اللہ ءِ ذات و صفات ءِ گوما کسی را شریک بداری، ایشی نام شرک۔ تو بگوشے ای قبر والا، ای پیر، ای زیارت، ای نفع داں، ای اولاد داں، ای نقصان داں، ای مئے آواز اشکا، ای مئے مسئلہ را حل کا، مئے مشکلان دور کا، ایشی نام شرک۔ کسے بابتا ای گمان بدارے، پلان ما لوگے توکا گپ جنگاں، پیر اشکاں، پیر گندگائیں، زیارت اشکنگائیں، منی واجہ اشکنگا، ایشی نام شرک، منی واجہ دوست و براتاں۔ اللہ تعالی وتی ذات و صفات توکا تنے تہنا ایں، وحدہ لا شریک۔ تو اگر کسی ءَ را اولاد نہیں، اللہ چی بلوٹی، علاج معالج بکن، حکیمی کن، ڈاکٹری کن بکن، اگر آئی نصیب ایں رسی نبوئی، نہیں کہ برو قبرا را توار بجن۔ جمکا برو، پلان جاگہ برو، کنرے تاکارا بوار، قبرے آکان لاپا بموش۔ ایشی ذریعہ منا اولاد رسی، منی مسئلہ حل بن، ایشی نام شرک۔ اللہ شرکا را معاف نہ کن، درسیں گناہاں معاف کن۔ شرکا را اللہ معاف نہ کن۔ باقی درسیں گناہاں اللہ پاک معاف کن۔ ءُ 360 بت کعبۃ اللہ توکا موجود بوتا۔ اور اشانا جناتاں چی مدد لوٹتا۔ جنگلیا چیزے شتگاں، شپا گپتا، او جناتانی بادشاہ، مرچی مئے مددتا بکن، مرچی ما شپا ادا گوازینگاں، تو وتی قوم مردماں بگوش کہ مارا تکلیف مہ دیاں۔ استاران، استار و ماہ و روچان ہم سجدہ کتا کہ استالان توکا نحوست مان گوشی۔ مرچی مسلمان ہم روتی، عاملانی کرا رو، بددینانی کرا رو۔ واجہ منی ستارہ بچار بارے میچ کن نہ کن۔ من اچیں تعویذی بدے کہ منی ستارہ بلگی، ما چپا جنی راستہ بکپی۔ گڑا شرک کجامی نامی؟ شرک ہمیشی نامی منی واجہ دوست و براتا۔ چیزی گوشی واجہ پلان مندریکا دستا بکن، ای سنگ تی دستا میچ بکن، تی بخت پاد کے۔ اے وڑیں عقیدہ دارگ جائز نہیں، باقی مردی آدم واسطہ 3.5 ماشہ یا 4 ماشہ چاندی دستا کنگ جائز ہے۔ باقی ای عقیدہ دارگ، ای سنگ منی دستا ایں، ای منا نفع دا، نقصان دا، منی اونا لگی، منا ای وڑ فائدہ دا، ای ناجائز، حرام، ایشی نام شرک منی واجہ دوست و براتا۔ اور ایشی چی باوجود منی واجہ دوست و براتاں، شراب، جیوائی، بت پرستی، ای عام بوتانی توکا۔ اچیں کہ وھدے کہ شرابانی نزدیک آپے بدل بوتا، جیوائی لگتگا نا، چون کتگی؟ گوش بدار۔ پیسہ ودگے ختم بوتا، واجہ تو پاد میا، منا پلان جاگہ زمینی ہستیں یا منا ہچو اشتر و پس ہستیں، ای من لگائینتگاں تئیاں۔ اگر تو کٹت، من ہار دا، ای تئیاں۔ ای لیب جاری واجہ، اشی اگر ہار داتا، اشی اشتر، اشی مال چست کنگ بوتا، آئی دیگ بوتا۔ تو بلے پاد میا، لیبا ختم مکن۔ واجہ تئی مال التا، دولت التا، نوں تو چی دیے؟ صبر کن، من وتی جنینا کاری۔ جنین آورتا، شرط سرا لگائینتا، تو لیبا جاری کن۔ اگر تو منا ہار دات، منی جنین ہم تئی۔ اسلام ءَ چی ساری جنین آدم ءَ را ہچ قدر و قیمت نہ بوتا۔ جنکے چک زند و ظاہری کل کتگاں، جنکے چک زند و ظاہری کل کتگاں کہ مئے واسطہ عیبیں کہ جنکے چک مارا بوتا، دیما چادر پر داتا، یا خیال داتا، جنکے چک بوتا، دیما چادر پر داتا، اینو ہمیں پکرا چکر تہا بوتا، کدی من چکارا کل بکنی، ختم بکنی، بکشی۔ اللہ ءِ نبی ای قوم ءِ توکا دی قوم ءِ سرا منت کو تاکہ خرابی ختم بباں، بلے افسوس منی واجہ دوست و براتاں، مئے توکا ای خرابی موجود ایں۔ یک کسی خرابی موجود ایں، دومی ایشی کہ ما گناہ را پدا جائز سمجھاں، ہمیں غلط ایں۔ اگر یکے شراب ورگ ءَ، شراب ءَ جائز سمجھی۔ اگر یکے جیوئی کنگ ءَ، ایشرا جائز سمجھی۔ ای بلائیں خرابی ہبرے۔ یکے گناہ کنگ ءَ، گناہگار ایں۔ اگر یکے گناہ را جائز بسمجھی، اے ایمان در کے، اے نکاح پروشی، علماء مفتیان جست بکن۔ اگر یکے زنا کنگ ءَ، گناہگار ایں، بلے زنا را جائز بسمجھی، کافر بی۔ اگر یکے شراب ورگ ءَ، گناہگار ایں، اگر شراب را جائز بسمجھی، کافر بی۔ اگر یکے نماز نوانی، گناہگار ایں، اگر یکے نماز مذاق اڑانی، کافر بی۔ قرآن و حدیث ثابت ایں، شراب بابت، جیوئی بابت، پدا مسلمان مبتلا ایں اور اشی واسطہ جواز در کے جائز ایں گوشی۔ ہپتمی جزء، سورت نامی مائدہ، آیات 89می آیات ایں۔ گوش در اللہ چی گوشی، یا ایھا الذین آمنوا انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان فاجتنبوه لعلکم تفلحون۔ سورہ نامی مائدہ، ہپتمی جزء، آیت نمبر 89۔ اللہ گوشگا، یا ایھا الذین آمنوا، اے ایمان والا مسلماناں، انما الخمر، من اللہ شراب را حرام کتا، والمیسر، جیوئی من اللہ حرام کتا، والانصاب، بتے پوجا پاٹ کنگ من اللہ حرام کتا، والازلام، ہمیں تیرائیں ذریعہ شما پال کشے، ای من اللہ حرام کتا۔ رجس من عمل الشیطان، ای درست پلیتی حرکتاں، پلیتی فعلاں اور شیطانی عملاں۔ فاجتنبوہ، اشاں چہ اجتناب بکنے، اشاں چہ دور ببے، لعلکم تفلحون، تاکہ شما کامیاب ببے۔ نوں من تو چی گوشیں؟ شراب را من تو حرام نہ سمجھی۔ اور دومی نمبر جیویا، مردم رواں لاں واجہ دو ٹیم لیب بوگا ایں، کرکٹ یا فٹبالی، مردم شرط بندگاں۔ اے گوشی پلان ٹیم بھی کٹی، آ گوشی پلان ٹیم بھی کٹی، اے نیمگا 2000، آ نیمگا 2000۔ واجہ اشی نام جیوئی۔ اگر یک ٹیم بھی ہار بوا، پورے قوم پریشان بی، پاکستان ہار داتا۔ مرچی واجہ سنت ذبح بوگا لوگانی توکا۔ من تو پریشان بیں، مردم گمراہی نیمگا روگا، من تو پریشان بیں، مردم نماز نہ وانگا جہنم نیمگا روگا، من تو پریشان بیں، مردم سودے کاروبار کنگا، من تو پریشان بیں کہ جہنم نیمگا روگا، برباد بوگا، من تو اشان دعوت بدیں۔ اے بابت من تو صحیح نیاں۔ یک ٹیمی کہ لیبا را ہار بوا، تو منی واجہ دوست و برادر پوریں قوم ماتم منائنی، پرس منائنی، پلان ٹیم ہار وارتا۔ اے حال ایں مرچی مسلمانانی۔ اور ہمیں کہ لانٹری جنن تو پیسہ بنداں، واجہ سیکلیں، 50,000 سیکلیں، اے کہ نام زوریت، او لانٹری نام در کے، اے گوشی واجہ جائز ایں، جیوئی ہمیشی نام ایں منی واجہ دوست و براتاں۔ لیب سرا من تو شرط بنداں، سیکل سرا من تو شرط بنداں، گاڑی سرا من تو شرط بنداں، من تو گوشیں بس پیسہ بے، ہر ڈول کے بے، جائز کے، ناجائز کے، حرام کے، حلال کے، بلے بے۔ ہمے پیسہ ءِ خاطرا من تو بے زبانیں جانور و مرگان ہم میڑیناں۔ ایون انسان چو پیسہ ءِ واسطہ چو نقص ءِ توکا مرو نا۔ اللہ ءِ نبی فرمائے، اگر جانورا روچی، واجہ فرمائے، شما جانور دارے، روچی 70 رندا یہ ورگ بدے۔ یک جانورے خیالداری واسطہ واجہ فرمائے، شما لوگ دپا پسے جانورے دارے، روچی 70 رندا یہ ورگ خیالداری بکن۔ 70 رندا، یعنی کہ واجہ ترغیب داتا۔ بلے افسوس ءِ ہبرے، مرچی من تو پس و گوکاں مرگانا میڑنا چند پیسہ ءِ خاطر۔ مسلمان اے ڈول پیسہ ءِ واسطہ چو مبی منی واجہ دوست براتاں۔ بے زبان جانورا میڑینی گڑا پیسہ ءِ خاطر مردمانا میڑینی؟ پیسہ ءِ خاطر مردمانا قتل نہ کن؟ چون نہ کنتی؟ کنتی۔ واجہ فرمائے، منی امت ءِ فتنہ مال ایں، مال ءِ ذریعہ گمراہ بی۔ تو منی واجہ دوست براتاں، اور سیمی نمبر ءَ حدیث شریف ءِ تہا کہ واجہ فرمائے، شراب ورگ گویا اچیں بلائیں جرمے، گویا تو بتارا سجدہ کت۔ بتارا سجدہ کت۔ اور چارمی نمبر ءَ لفظ معنی آتکا ازلام۔ ازلام زانے چی اے؟ ای اسلام ءَ چہ ساری بیماری بوتا، مرچو باندا مستیں۔ آ ایشیں، اگر یک اشترے 10 مردما زورگا شریک بوتا، 10 مردم یک اشترے زورگ ءِ توکا۔ نو دہیں مردم شریک بوتگا، نو 10 تیر زرتا، 10 تیر۔ یا تیری سرا دو حصہ مان کتا، یکی سرا یک حصہ، یکی سرا سہ حصہ، سے تیر کالی کتا، مردم دہاں۔ یہ ہفتیں تیر یک جاگہ کتگا، ہر کسا گوشتا بھائی یکی بکش۔ اشی کشتا، اگر اشی کالی بوتا، اشی گوشت نرسی۔ حالانکہ اشترے زورگے توکا اشی پیسہ مان انگو۔ ادگی یکی کشتا، اگر آئی تیر کالی بوتا، اشی ہم اشترے گوشت نرسی۔ شریعت گوشی حرام ایں، والازلام، ای حرام ایں۔ رجس من عمل الشیطان، دو شیطانی عملاں۔ فاجتنبوه، ایشاں چہ ببچ، لعلکم تفلحون، تاکہ شما کامیاب ببے۔ منی واجہ دوست و براتاں، اللہ تعالی مئے شمئے کامیابی ہمیں دین توکا ایر کتا۔ واجہ دعوت دا، دو جماعت بنے۔ یک جماعتی ہما کہ واجہ دعوت سرا لبیک کو، اللہ آ جماعت کامیاب کو اور من و ترا را حکم دا کہ ہمیں جماعت رندگیری بکن، صحابہ کرامانی جماعت۔ او اللہ تعالی آنی راضی بوگے سرٹیفکیٹ دنیا توکا ہم دیم the. واجہ فرمائے، منی صحابہ استار مانندا، اگر شما کامیابی لوٹے گڑا منی صحابہ کرامانی رندگیری بکنے۔ دومی جماعت کجام ءَ؟ آئی ءَ واجہ دعوت ءَ ٹکرائیں، اللہ ناکام کتاں۔ تو منی واجہ دوست و براتاں، فیصلہ مرچی منی و تئی دستا ایں۔ اگر ہمیں چیز کہ اللہ حرام کتگاں، ناجائزاں، اگر من و تو ای یلہ نہ کتاں، قرآن سرا عمل نہ کو، واجہ تعلیم سرا عمل نہ کو، منی واجہ دوست و براتاں، مئے نقصان توکا ہچ شک مان نیستے۔ اگر من و تو قرآن سرا عمل کت، شریعت سرا عمل کت، دین سرا عمل کت، گڑا من تو کامیاب باں۔ مرچی مسلمان ہیلہ درگیجی، اڑے چہ پیما ناجائزیں؟ لہتے مردم انشورنس کاروبار کنگا۔ مفتی احتشام الحق شہید ءَ را ہم جستے کو، آئی گو ناجائزیں۔ مفتی شمیر ءَ جست کنہ، بگوشی ناجائزیں۔ مفتی زاہد حسین ءَ جستے کو، گوشی ناجائزیں۔ گوشی اے مفتی چوشا، ما مفتی مراد جان ءَ جست کنیں۔ اچھا، مفتی مراد جان چو نرم طبیعت مردمے، بلے مفتی مراد جان اگر نرم طبیعت مردمے، قرآن ءَ تبدیل کت نہ کن۔ مفتی مراد جان صاحب ءَ جست کنہ، آئی گو ناجائزیں۔ اگر ترا یک مفتی ءَ گو یا چیزی ناجائز، نو تو چیا انگو ہیلا میلا پٹگا ئے تاکہ منی واسطہ یک جائز ناجائز چیزے وا جائز قرار بداری؟ گناہ یا کہ ناجائز یا ناجائز بسمجھ، اگر تو یہ جائز بسمجھے، تئی ایمان خطرہ توکا رو، تئی نکاح خطرہ توکا رو۔ مولانا اشرف علی تھانوی رحمۃ اللہ علیہ گوشی، منی کرا یک مردمے ات، بزاں آنا یکے نکاح دات، سے روچ چہ بعد معلوم بو کہ مردم درات کہ من اشانا میچینتا، لہذا اے دوئیناں نکاح بوتا، اے دوئیں گوار و براتاں۔ اے اتکا مولانا اشرف علی تھانوی رحمۃ اللہ علیہ کرا۔ بچے یک مردم یک کرے میچینی، اے گوار و برات باں، اے مسئلہ بسمجھے، علماء جست بکنے، رندا سور کنے، سور چہ بعد معلوم بی، پدا من تو اشاں جدا ہم نہ کناں۔ ما گوشاں نو بوتا، اے وڑ نہ منی واجہ دوست و براتاں۔ اے وڑیں بازیں مردم ہستاں، آناں نکاح کتا انگت تک لوگا انت۔ تو اے اتکا مولانا اشرف علی تھانوی رحمۃ اللہ علیہ کرا۔ واجہ بیا کہ مارا مسئلہ پیش کپتا۔ شو بگوشے، شو واجہ ما نکاح داتگاں، جنک و بچک، سے روچ بعد معلوم بوتا، بیا کہ گوار و براتا اور ہمیں مردم شیر میچتے، ہم مردم ظاہر نہیں اقرار کنگے۔ واجہ گڑا نکاح جند نہ بوتا، پرچے گوار و برات نکاح نہ بی۔ لہذا اے دوئیناں جدا بکنے فوراً، شما نزانتا استغفار بکنے، اللہ مارا معاف بکن، ما ایشاں نکاح داتا۔ ایشی چارے یہ مسئلہ را بو۔ گوشی واجہ ما بدنام بی، ما اچو ورگ و چرگ کتا زل، واجہ شما بدنام نہ بے، شما کامیاب بے، شما الگ بکنے۔ گوشی واجہ بلے ایشی ماہی تک نہ متکا، صرف یک روچی متکگی۔ واجہ کو اگر یک روچی متکگی ہم گوار و براتاں۔ چارتے ادا منگا گرگ بوتوں۔ گوشی واجہ یک روچی نہ، ایشی ننوا چو شیر متکا پدا شانتگی۔ واجہ کو اگر شیری متکا شانتگی نہ شانتگی، گوار و براتاں اے دوئیناں جدا بکنے۔ چو واجہ من گوشت تو بلائیں زنڈی ملائے، تو میں وسا رائے درگیجے، تو گوشے گوار و براتاں، اے منی مسیت ملا کو گوار و براتاں، من تئی کرات کو تو رائے درگیجے۔ مچی مسلمان ہمیں وڑی۔ رائے درگیجی تاکہ کجا چے گناہ را جائز بی بی منی واسطہ۔ تو منی وائی دوست براتاں، گناہ گناہ کسی واسطہ جائز نہ بی، چے ہر کسی بکا۔ لہذا کسی گناہ را ناجائز سمجھی، ایرا اللہ توبہ نصیب کا۔ اگر کسی گناہ را ناجائز نہ سمجھی، وہ ترا بیمار نہ سمجھی، مشکلیں کہ منی وائی دوست براتاں ایمان حالتا بمیری۔ ہرچی من گوش شما گوش داشت، اللہ پاک منا شمارا عمل کرنے کی توفیق بدا۔ اور نماز چی بعد طالب اوشتاں یک ڈنا ضرورت مندی وقت چندہ بکن، شریں تاوان بکنے گو۔ واجہ بہ بانگ دے۔ بہ بانگ دے۔